كانت بعيني واحدة، بشرع قلبي أربعة. جميلة قصيرة ضاحكة ظننتها مقنعة، خجولة بضحكها والعين تلمع مدمعة. قصتنا دقيقة مرت بجنبي مسرعة، أروي لكم قصتنا في صدفة في الجامعة، ومريت مرة على القسم متصادفين بدوره. حلوة وجميلة بكل كتر من الحلا مسطورة، الوجه قمرية مسه، والشفة مطبوعة طبع، والعين أحس محفورة. ارد احكي وياها استحي يا بابا، فك الحكي والخجل لاعب دوره. وقعت كتبها ودنقت، لميتهن كل الكتب وانا قلت مشكورة، واندارت ورأسا مشيت، والروح احسها تفرفحت. صحت لها دارت باوعت، قلت لها يل مستورة، وهنا أنا كضان الخجل. قالت لي امر بالعجل، قلت لها لا عفوا ترى متدمرة التنور.